الحمد لله، الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وبين يدي الساعة، من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الكلام كلام الله، وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في الكلام التنظيم: وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الإيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون ولا تكونوا كالتي نخذت غر لها من بعد قوة أنقاصها. وقال النبي صلى الله عليه وسلم: عليكم بقيام الليل فإنه داب الصالحين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا، اللهم ارحم حالنا وارحم عيالنا واستر عوراتنا وأمن رواتنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا أرحم الراحمين، آمين يا رب العالمين. بے شمار تعریف، تمہیدات، تشکرات اللہ تعالیٰ سندس دربار اسکن رب العالمین اسکن، یہ سون خالق مالک، یہ خالق مالک ارض السماوات والارض،
شجر حجر جن انس پیرو پیمبر سوری محتاج بدرگاہ حضرت رب العالمین جل ذکرہ درود السلام عظمت رحمت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم پیٹ ام کائنات ساری کوت برغزید شخصیت معصوم ان الخطا آخری نبی آخری پیغمبر تمن پتین کہ پیغمبر یہ خود بکس دسلاب سندر سانی ایمانش تجدید نو پرت جماس پرت خود بسمن یہ پرنسچ مسلمان نو بنان اچھ تجدید کران وعد کران اچھ اقرار کلن رب کائنات سن تبلیغ بوزن برو کہ اچھ سن تمس رب سن واز بوزن تمسین حکم سویت تمسین رضا سویت یمسن اس گوڑنک یقین محکم سان تجدید کر بے رسالتک تجدید پنن دلن مزدود بے اکلتی گواہ رب چن گواہ تاون کیا شمول مت زون مت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد سنا تحیت تسلیم تسلام تعزت عظمت پت سورة النحل امیچ آیات پر میں زتو ہی بروٹ کن اکنمت دلمت اتنر سو ربی کائنات پایمان واد فٹراونس خلاف دپان تیسا واد یم کرو سیامس شبن من پتنس وریس اندر یتنس سو پایمان فٹرائیو اگر کنسیت کاتوینیو کنسیت گواہ کرو اگر کنسیت شرکت تھو اگر تو یہ غلط ہے سو تو کرو تو بھی استغفار تو اسو نماز پرن تو پرو نماز تو وچو سلی تو آئیو مشید تو دیتو زکار تو دیتو خیرات اب پہ تجھے پابن کیا جو تو چھو آت قسمس گواہ تھو مت ذات پاکی حضرت اللہ اچھو رب کائنات ایمان کس تجدید نو کران اچھ کرنان تم وعد تو ہی کرو یہ موشت ہی ترو یہ تو سیام برو تو ایک قیام کرو اتنو مشرد گچو قیام اتنو غیر سیام اس میں نماز مشرد گچ اتنو مشرد مشرد گچ اتنو سو تون جوش تھن گچ اس تو شب اس میں جوسو قیام اس میں جوسو اجتماع میں جوسو درزگان میں جوسو اتنو سو تھن کرو یوں سو تھن گچ تیوں چی ایمان کمزور یوں سو پخت گچ تو کریو پخت گس نیچ کوچش تا سو پیو پنن دلن مز رچو بسایو پنن دلن تا دماغ مز یل بیاخ مسیح ماش ساشک مومن کامل بانیو یل بیاخ سیح ماش ساشک تا زکاة دلوال ساشک خرات کرنوال آت سیت سی دیا سی جرد بی کائناتم دستگیری کرمز اللہ تعالیٰ کرن آت سیر سی دستگیری فرمو رب کائنات فرمان وعوفو بعد اللہ یلتے عید پیمان کرو رب کائنات سید پنس مرد سید پنس رب سید وعوفو بعد اللہ رب اشکرین آواد اشکری شبن مواد سیامس قیامس مواد اشیسی چون تذبیح کران چون تعریف کران شکران کران اشکری عیزدو شکر اشکر شبن من شکران چجدنس توفیق رت ماہی مبارک درنک روز تاؤنک زکاة خیرات دنک چون کر شکر گزاری ونچستے شکرت پیٹ
تک آد پیمان اس پر برابر باقی تیم پیمان نیک نیتی سان وعوفو بعهد اللہ خدا یسید کرو آد پیمان اذا آعدتم ولا تنقضوا الايمان تي كريو پور كريو برابر يه پھٹرے جو نکی تو ايل مسائل تو ايل مشکلات تو اي دين دنیو خواس يه کرن تو اي دي دنیاس من شیطانی وساویس تو اي غابل جو نکی من تو ايل تھیر تراؤن تاین رکاوٹ تراؤن تاین دین کس معاملس مز ایال بچی جنجال بچی مال بچی سرمائی بچی تاین وسواس درس من حس کر جو وعفو بی عہد اللہ اذا آہدتم یہ تاین دل سے اعتماد پیمان کرو یہ کہ جو برابر اگر کیت گشو ازمائش پہ ہو مگر یہ وعدہ فٹ رہ جاؤنے کی قرآن نفس قرآن وَلَا تَنْقُضُ ایمان بعد التوکیدها قسم کے جو پخت یہ پی جو رج جو بسائی جو دل المز دماغ المز ایمانش استقلال بسائی جو کھول جاؤنے کی رکاوٹن کھل جاؤنے کے تھرن کھل جاؤنے کے مشکلاتن کھل جاؤنے کے حس گئیو تشوی رب کائناتن رزق تیار تھمت پھیوچر چھوی مستقبل چون مستقبل چھو تابنا چون تاریخی ہندو مکلے مصیبت اک دو مکلے چون سختی ہندو مکلے چون مشکلاتن کوئی حی مشکل ذات پاکی حضرت اللہ اتنے گابرک اتنے کھوچک اتنے ٹھوڑی اتنے رکاوٹی تنقض الایمان بعد توکیدها قسم پخت کرن پت اتنے پھٹرائیو کنی صورت اس میں یم قسم پھٹراؤ عہد پیمان پھٹراؤ تمک مانا گو یہ کہ تمشن سیامی قبول گمت تیل کر سو پانس افسوس سو پت برتن یا مت برتن ہر ہرگا اگر خدا نکاس موت آس امیس تیل رب کائنات وعد قرار پھٹراون والن سویت سو چو رب کائنات ساری خود کھرن سویت سو بند چوز کھرن اس اریت مکری سال آگزاری کئی رب اس یاری کرنش رب کرس یاری پت دپے ستن کان بتن وین کان رب فرماون وقت جعلتم اللہ علیکم وکیلا تو شو آپ پر گواہ بنو مطرب دنیا کے لوک نے تو شو ریتر این گتل مز دعا مغم یو سی چت چانیس کھنا ایت پتا چا کس مشکلات ہو سی دل اس من اسی خیالی اوت گسن رب اسی اتنانی قلب نجل کرا اسی چت رب اسواد اسی اعلان تاب دیگار یلو اعلان ایس کرم یلو ذات آر آئیس دنیا ہن بوزمت رب فرماون تشت آت گواہ اس پیٹ پنس اید پیمان اس پیٹ رب تتومد گواہ رب اسی کریت رب اس کے جلے کوچ پیور تمیز گیسل کوچ پیور رب پیمان یکادیون اللہ رب اس دوک دین کا والذین آمنوا وما یخدعون اللہ انفسهم وما یشعرون ندی رب اس کا دوک ندی مومنن کا دوک چھو پانس دوک دیوان تو پانس دوک کرک
یہ تو دلس پیٹ سو تکلیف تو مرض کرک پود فی قلوبهم مرض فزاد هم الله مرضا ولهم عذاب علیم بما كانوا يكذبون تلچی خدا نخواست ایک قسم کو مرض تراون پروردگار نفاق کو مرض غفامین مرض ولهم عذاب علیم بما كانوا يكذبون تلچی انج جٹراون ولس اپزیرس دگ تلون عذاب تیار سکت پوٹ کرس رب فرماون علیکم کفیلا تشد کفایت کرمز تشی رب کائنات گواہ کرمت پاد کرارن تشد بود ربا اللہم بلگنا رمضان وسلمنا رمضان وسلمنا منہ وبلگنا منہ تل کد گئی تول اللہم انکا عفوون طيب العفا فاعفو عنا خدائي عفو كاس كاين تشي كوش لغل عفو كارون سجي لبن كورما عفو مگر اخت عفو اس پر روز قائم تو دائم سائي گئي روز دائم يتنے ماهي شمال يتنے دول خائي سے رکاوتی ایمان کس حرار تسمز ربنا إن الله يعلم ما تفعلون بس بچو رب جانين فعلن حركات سكناتن غوا رب جي غا رب دي قيام از دو هاي رب شي پتا يل یل کا جانور ریئی شوطان گرد مئیز ریئی انج پچت پکنس چھ گردون پیون تھوڑ وطان سچر عام اتیون لکٹ ریئی چھ پکن گرد پیٹ پکنس چھ وطان گرد رب کائنات اشتیم گردن ہن پیت خبر تیو چواک فکار سانین تا بڑن گناہ نوشن کتھائی اتخيال ان الله يعلم بس بوچو رب زانان ما تفعلون يس كرن شخص جو زانا تمي سي پتا كاي جس زهد التقوى اس پر اس فوست قيام فرمو نبي كائنات صلى الله تعالى عليه وسلم ايها الناس إن لكم مال ما فانتهوا إلى مالكم وإن لكم نهاية فانتهوا إلى نهايتكم حتى من يبنى رب فرماوان آلوك تون نشان شون لگنت فرمو محمد عربي عليه السلام نوكو تون نشانات ترمی تہندن ادھانت شہن سے پتا تمہارے نشانات لگ چکے ہیں تو چھو نمبرس لگی وینگس لگی ریجس نمبرس وینگس لگی مومنن ہن صفس وینگس لگی نماز گزارن سویت وینگس نبا منافقن سویت خدا نہ کھاتلاو وانگیس روز دارن سجواتن پرمار نشانات چلگنیت تو ایشامت حلال ون حرام ون غلط ون صحیح ون صحیح گول تشتائی بلوٹ کئیں غلط انتشار تشتائی بلوٹ کئیں تو ایشام چلمت توحید چوات شرک شوترامت توحید خاطر چھوئے قربانی دسمت تہ چھ گول لگت تون مینیفیسٹو چھ لگت تون سلیبس تون نصاب چھ لگت تہ چھ دشنی وقت لگت تہ چھ رائٹ پاتھ لگت
تُہۍ چھِو رایٹ پیشنیٹ لٔگِتھ، تُہۍ چھِو دٔچھُن دٔچھنہِ لَرِ پَکُن، تۄہہِ چھُ اصابُل یمیٖنَس سۭتۍ پَکُن، تۄہہِ چھُ اصابُل شُمالَس نِش بَچُن، تۄہہِ چھُ نام اعمال دٔچھنہِ سٮ۪ٹھ منٛز رَٹنُک پروگرام کوٚرمُت صحیح، یُتھ نہٕ کھورِس منٛز بَنایکھ پروگرام، یُتھ نہٕ دٔچھنَس پٮ۪ٹھ کھورِس منٛز گژھِ تبدیٖل، تی گوٚو نِشانات چھِ لٔگمٕتۍ حدیٖثِ محمد رسول اللہ۔ چھُنہٕ عام کِتابن منٛز آسہِ نہٕ یہِ حدیٖث کینٛہہ، بَجن کِتابن منٛز چھُ فرماوان محمد عربی علیہ السلام، فرماوان ییٚتھن ییٚژھن وَتھ رٕژ مُتعین چھو توٚتُے وٲتۍزیو، کَتہِ رُکزیو، غلط پاتھس کُن گٔژھزیو نہٕ، ہیٚس کٔرزیو، رُکزیو تَتنٕے ییٚتھن تُہۍ بٔچھِو، رُکزیو تَتھٮ۪ن ییٚتھن قبر بَچاو، ییٚتٮ۪ن حشر بَچٲیِو، ییٚتٮ۪ن معشر کٔدٕل تار لَگِو، ییٚتٮ۪ن رسوٲیی خۄدا نخاس رسوٲیی ہِنٛدٮ۪ن بُنیادن پٮ۪ٹھ معشرس منٛز رسوا پیٚیہِ نہٕ گژھُن محمد عربی علیہ السلام ہیٚس کٔرزِ، تَتہِ ہیٚکِو نہٕ بُتھ، تَتہِ ہیٚکِو نہٕ نبی کاینات علیہ السلامس بُتھ دِتھ کینٛہہ، تَتہِ ہیٚکِو نہٕ ابوٗ بکر صدیٖق رضی اللہ عنہ ؤنِتھ، تَتہِ ؤنِو عثمانِ غنی رضی اللہ عنہ دَپہِ ہتو مےٚ تہِ اوس تُہنٛدِ کھۄتہٕ زیادٕ مال، مےٚ ٲس تُہنٛدِ کھۄتہٕ واریاہ دولت، بہٕ اوسُس واریاہ امیٖر ترین شخص، مےٚ تہِ ہا کَرِ رۄبن آز معٲشِت امتِحان، یُس کیوٗر مٔلۍ ہیوٚتُم تَمہِ منٛز دِژھیم نہٕ تریش، یۄس مٔشیٖدِ مسجِد نبیَس رۄپیہِ لاجہِ ٲٹھ ساس ساس اوٚٹھ اوسُس مدیٖنہٕ کٮ۪ن لُکن دِوان، تِمو دِتُم فاقہٕ بیٚیہِ مورہس، مظلوٗمی سان کوٚر ہیٚس شہیٖد، مےٚ نہ کوٚر نہٕ رۄبَس شِکایت کِہینۍ، کیٛازِ مےٚ اوس نبی آخر اسلامہ فرمومُت عثمان رۄب لاگی ژےٚ جامہٕ یہِ کُس جامہٕ نٮ۪بر کَریکھ، مےٚ اوس پَنٕنۍ محبوٗبن ووٚنمُت ژےٚ چھُے جامہٕ لاگُن شہادتُک، لِہذا بہٕ چھُس اَتھ رۄبہٕ سٕنٛدِس رٲس، ارے اُن کے لیے جنت ہے نا، ژےٚ کری گرٛاو موج حضرت عایشہ رضی اللہ، دَپی کوٗریو بہٕ ٲسٕس شُوَرِش نَوَرِش ییٚلہِ رسول رحمتن نِکاح سٕنٛدِس پانَس، بہٕ اوسُس ٹینچہِ پھلٮ۪ن گِنٛدان، شُروٲزی منٛز، ییٚلہِ بہٕ رۄخصت کٔرٕس پَنٕنۍ مٲلۍ، ییٚلہِ بہٕ نبی آخُر زمان علیہ السلامس نِش کٔرنَس حوالہٕ، مےٚ ٲس نہٕ پتہ خانٛدرن ہِنٛدۍ سِسٹم، مےٚ ٲس نہٕ پتہ یِم چیٖز، ٹینچہِ پھٔلۍ ٲسِم، پتہٕ اوسُم نبی کایِنات سُنٛد وٮ۪سَن وَنان أمِس عایشَس گِنٛدنٲے تُہُن اَتہِ، أمِس چھِ شُرلٲگی توتہِ آسہِ تۄہہِ سۭتۍ ٹینشَن گنٛدان، کیٛاہ ؤنِو تٔمِس ماجہِ، میانیو ماجو بیٚنیو کوریو، میانیو بُزرگو نوجوانو لۄکٹیو تہٕ بَڑیو گامکیو تہٕ شہرکیو، رایٹ پاتھ تِم ٲسۍ صحیح اندازس صحیح سمتس منٛز پنُن پان پیش کران، تی فرمو رسول رحمت علیہ السلام، فرمو یُتُے اِجازت چھُے تیُتُے پکھ، ژٕ ہٮ۪کَکھ نہٕ برداشت کٔرِتھ باقٕے، ژےٚ تَگی نہٕ بالَس ہیوٚر کھسُن ژٕ وات دامنَس تام وات، کر کوٗشِش، ہیٚکَکھ نہٕ بالَس کھٔسِتھ بُجَل چھُے، کوٚٹ چھُے مۄکلٲومٕتۍ، گاش چھُے مۄکلیومُت، طاقت چھُے مۄکلیومُت، حیثیت چھُے مۄکلیمٕژ، ترٛاو ہیٚکَکھ بالَس کھٔسِتھ وۄنۍ، مہ گژھ، ژٕ بَچاو پَنُن پان اوٚتنٕے، مہ کَر ہلاک، ژٕ پَر نٮ۪ماز پانٛژھ ٹایم، ژٕ کَر مَنٛگُن، ژٕ منٛگ پَنٕنٮ۪ن گۄناہن مغفرت، ژٕ کَر پَنٕنِس نفسَس مَلامت، زیادٕ کَرُس مَلامت، کٔرِتھ کیٛاہ یہِ دوٚپُس ژےٚ نہ توٚگُے بَچاوُن پان، آز پیش حضرت رب العالمین، یی بَنا رۄبہِ کایِنات، نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلمو یوٗت اِجازت چھُے تیُتُے پاکھ، یوٗت پٔرمِٹ چھُے آمُت دِنہٕ، تَتھ پٔرمِٹَس برونٛٹھ پٔکۍزِ نہٕ کینٛہہ، اگر یہِ رٕکھ کٔرٕتھ کرٛاس، اگر یہِ کرٛاس کٔرٕتھ
سُہ بنیوکھ شیطان سُنٛد پیروکار یی فرمو رسول رحمت علیہ السلام وَعَوْ خدا دپان وَعَوْفُوا بِعَهْدِ اللَّهِ اِذَا عَاهَدْتُمْ وَلَا تَنْقُضُوا الْإِيمَانَ بعد التوكيد ها عهد پیمان پھٹرائزل حس کرزی یہ تو زمین داری رکاوٹ بنی کیا زمین شی آبک ضرورت سترائی پیٹھے یہ اولاد محبت سے بکھرائی اولاد استھائی یاری تو رش کرس حضرت رب العالمین یہ تو کور بننے بت رکاوٹ کورن والی نخ ذات پاک حضرت اللہ تو رنگ رنگ محتاج پیت پیت محتاج فصلس آب رب دیوان فصل رب کارن دانی رب کارن باغن یاری رب کارن چونس بچس روش رب کارن ایکسیڈنٹانی صبح چاون کہتا چھو انکیس اگر تو خیال کریو گے تو گسو یور گسو جیلی سی تو چھو رات کہتا ایکسیڈنٹل کیس آئی تو اور لکھر جوان تمہیں ستر ایز دو گئی آج سے ہٹ پتا لی کیا خبری چھنیس تم جوان تھوڑ رہ کر ویتر تم بیمار نماز رہ کر گچت بانگ بوزن تمہیں یہ بانگی دائیان مگر آج نے حیثتو مت سیحتن سیحتن کر جواب زنگو کر جواب اشو کر جواب کنو کر جواب اٹھو کر جواب تو پانا اسے عید دو گھرے اسی کیا وجہ اس تے عید کال مگس یہ تھا پتال سوچو کہ جائے اس نے کہیں بیڑے اللہ کیا وجہ فرمو رب کائنات سنتو فرمان ایت حدیث مبارک اسمان ان المومن بین مخافتین بين أجل قد قضي لا يدري ما الله مؤمن شو دون كوفن درميان دون حالتن درميان يفرمو النبي آخر الزمان مؤمن شو دون كوفن درميان مؤمن قد يس عمر گزرے یس عمر گزرے آخ گئی سا تا چھسن معلوم یس عمر گزرے پت کن کانچ شیٹ وہر سجی وہر تر وہر پنچ وہر ستت وہر سا گزرے ستت وری ان واپس کے سو مکلیو اخ فرماو نبی کائنات علیہ السلام اچھن یہ معلوم ہوئی رب کیا کری من ستن وری انہوں لیتی رب کیا کری میانن پتن ستن ورین ترہن ورین تو وان ورین سو قبول تھایا نہ تھایا سو مانیا نہ مانیا وہی مانی سو کی شرط پر کنیشن چیئے اگر چا آئین را مومن بن نکھت تگڑو کرک تیل کئی رب کائنا پتنس در گزر اگر آسمان دیرود آگ پیمان مکلو واد قرار مکلو خود خدا مکلو تیل تھز یاد تم ستت وری تمن ستن وری ہن تم دو تمن جو حساب قدمن قدمن تو دانت دانت در بس مومن چات کو پس من یہ گو پات کن سو گو تو اب کئیم زان مولا جو تم زان مولا روز تھائیم زان مولا اگر رد پر تھائیم دلیشو زانا نکن خدر تو تیل تھائی حسن زن رب سن یوت رت حسن زن رب سن تھاوک تیوت حسن زن کری عطا حضرت اللہ اشاک بیا خالق یس عمر میں باقیش کاشش کاشش شیط وری کاری اس کل شیط ہو کل شیط وری انتشان پتا میں عمل کرتی میں گیا قبول نہ گیا ونچز رتیس حسن زن کے بنیاد پر اخلاص اگر اوسس تیل چمس پتا اسی اخلاص تیل چمس یقین محکم
مے کر اخلاص شان رب کائنات سنی لہذا تھائی اخلاص یاد اگر اور یہ رسول توڑ مروڑ کرمت تیل تی کرن نا امید گس رب کائنات سنی گس تیل تھائی یاد وانچمس خدا نکاس شیت وری پت مارو وانچس حق وری یس عمر وین بچیس وانچلی یہ خبر وانچلی یہ پتا تک نز کیا کری ہویا ہے ہگو کری آت ہگو کری آت ہگو صداری مثلا اوتک سیام اوتک قیام عید اجک جمع آز تائن گھائی خدا ان زند یہ پات کن گو سگو بکتاو رت حسنی زون چگئی نماز لشبز قضا ساس بز قضا حت بز قضا غلط گو گناہ گو یل من یود گو متاس کم از کم کر کوشش ناو از دا موسٹ امپورٹنٹ ٹائم تیل چی یہی چانی خطر بہترین وقت خبر ون اگر تی بدلوک چون یہ بدل الماق اس پتنن گناہ ما اگر گناہ تیاش دے رب العالمین فرماون اگر تی بدلو پنی عظمت جری یم گناہ وٹ کر گناہ چت کر مت پات کن تی بدلو پنی عظمت جری تمن گناہن کرے نیکل مز تبدیلی رب شیری کرو مگر تی بدل چاہو اسن پتہ یہ کیا کہے بس فرمو رسول رحمت علیہ السلام فلیاخذ العبد من نفسی لنفعی ومن دنیاہ الاخرہ انسان اس پذی سکری پنن پان ین والی چیز خطر تیار پنن پان کر تیار ین والی چیز سوشنش خطر راک تشی پتکن سہ لارن تشی پتکن شیر لارن تشی پتکن واریا چیز پت پت لارن تکتلن بچاون پان منگا شک پکن سو سنی پیٹ بچ کھائی بچ سن بچ کھائی بچ کھوڑ بچ نار اچھ نار دزان اچھ تبیج دزان اچھ نکلی کنی اچھ نواتی کنی اتھے کہ نہ وٹھی تیرت پچھی سہلاران بلوچھی کھائی مز وقت راوین یاشی کھائی مز دردن اچھی سوست نہیں مارو اسی پیرر شی آئیتی پیٹ اوٹ تائن اسی چائن یہ کھائی بنائی ہے نا باگ اسی کھائی شای بچی یہ بنائی ہے نا سا روت باگ یک مز اچھا گیڑ گس پانے بان سیکیورٹی لگ پانے اگر یہ نار تو گئی نہ بدلاؤن یہ کھائی تیل چھو نار اس من بسن پتی چھو مرن خطر سہل آران بوٹی چھو مرن خطر نار پیارا یہ پیرڈ چھو ان کے چونت میں ان پیرڈ اس چھو ان کے دعوت لان مانا چھو پتی لاران لپو ایک اچھو لارن اور لارن اچھو فگری ترن اس گئی کمزور کوٹ گئی کمزور کم گئی کمزور اکسیام درو سداشت چویتاجی حجری درو زساس زتاوت زساس تروت یا تن نیرون کجی شو کن زمان چکت چکران لہذا بچاؤ پر پان تی فرمو رسول رحمت علیہ السلام فرمو ہے سکرمائی عمل سبچاؤ پر پان قبل الموت موت بروٹ کروئی نیک عمل صالح عمل سنت بوٹ عمل سنت مطابق عمل سورہ کہف آخری لاسٹ بٹ ون یس ملاقات کرن رب سیت توقی ومیت چی تھوئی ملاقات سکرن گونش کم توحید بے کرن سا عمل توحید عمل کرن لقاء ربی فل یعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا
ولا يشرك بعبادة ربه أحدا أكر إنسان عمل رت عمل بكجن رب كائنات شريك شركوت كر يس نكي شرب كر نكي شركس نش سلج دور كاجي اگر شركس نش خدا نہ خاص دور سول انسان كن زن زن ذات پاک حضرت رب العالمين یہ زن تھا اگر کوئی عمل آئیس تل چوستا نبی کریم صلی اللہ علیہ وسلم انن مرن ساتھ تل لا الہ الا اللہ پریو اگر نہ عمل سے تو جو پاری خبر اخلاص سان پر مرن ساتھ اگر لا الہ الا اللہ پر گواہی دی قیام از دو محمد عربی علیہ السلام مرن بروچ لا الہ الا اللہ تو جو پر عمل چھسن ربا مگر یہ شو میانی سفر شن دروازی یلتا ہون اگر تو لا الہ الا اللہ كي حال سب جو غلط گو تل کرسة پان اي دنیا اسمانزي نبی کریم علیہ السلام سن سفاري بم صدق نتل پیغمبر سبس پان سفارش کر رئي يلن نبی سفارش کری مشرکس پیرن انشان قطع اتماعشان النفسي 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 کرن تاتي قطع شلی پیر تفكير نبي كريم عليه السلام قد بيبس مشرك السفارش كرنس ابو طالب السفارش كرنس ابو لاب السفارش كرنس ابراهيم قد بيبس مال السفارش كرنس نوح عليه السلام بيبس نجي السفارش كرنس لوط عليه السلام بيبس بن خاندان السفارش كرنس پیغمبر قد بيبس بيبس قتل بن وجل خلا كاد تموش دنيا اسمن لا اله الا الله انكار كرمت كاش كاش لا اله الا الله سيكي خلاص سان پرمت قيام از دو تھائي رسول رحمت علیہ السلام رب سي كي ربا عمل شسن عمل شسن كهين مگر مر بروت پر لا اله الا الله خودی کو تیگه فسا لا اله الا الله خودی کا سر نها لا اله الا الله لا اله الا الله يا سي پرشي تو اتاش وزن تي زياد توحيدك وزن چ ساي کود زياد كاج حديث اس من شامت قيام از دو يقن ان سي عملن دفتر تھاون بدكاريون دفتر شراب زنا شراب کا دنيو گنا يستن كرمت صاحبنا ربا ربا میون تکر شو بون واریا گنان پوتر شو واریا بون اسی امام بخاری علیہ الرحمن علمت اسی امام مسلم علیہ الرحمن علمت یہ تکر ان پوتر آش بون امیسا سی شرمند تود وطل وقتی لگ اس تھر ربا کوتر شو آمنی اس پتا کوتر شو بند نام آمار اس پتا کوتوس بد قسمت کوتوس تاون زد بوسس توحید مان خطر تیار بوسس عمل کرن خطر تیار رسمی طور ونمان ناسری لا الہ الا اللہ بغس لا الہ الا اللہ شمی خلاصان پرمت عمل چم کہین کیا جت تراکی پوتر شواری احبان سواب شواری احیون نبی صرف بندہ گناہ تی کرت بدکری تی کرت شراب تی شورت تا قتل غارت تی کرت ہمسائے سے ذاتی دیتوس مولس ماج کھکر تی دیتوس کخ چیز شین پر ربا بسوس اقرار کرن پنن گنہنون ویمت کرتم رسو اگر یہ کی آسی ہم تی گرتم اپائی میون مت ات ناو نبیس ون چشیا کا عملہ چما کا اعتراض اگر چیز فوست بل بولو چانی عملی مطابق چما شی کا پریشانی چما شی عذر تما شيء كي منش كات تدموي موك سوان اگر چا ان کا عمل چھ يسنا اسي اس وشو عمل چھ ربا نئی کی سا تفی ایان مش کھوریان جہنم مشوات اس میں پتا بلگ ان بڑے کنی رب دے چھین اخ پر چھ شمیرش موجود اخ عمل شمیرش موجود ربا کوس عمل اخ پر چھ تراون عملی ات کد گسترا گری پوتر بون فرمو محمد عربی علیہ السلام یہ پرچی یہ تراونی نام اعمال سی نیک عمل نی تا گری پوتر اسمس یک دم
یہ لگی تیوت گوب یہ لگی تیوت گوب سواب اس سواب اس پھر یک دم ویسی تاکری پوتر بون یوت بون ویت گون حرم تاکری پوتر وائی دیور ربا یہ اس کو تا عمل شیر دبیس یہ عمل شی صرف اک لا الہ الا اللہ ایک مگر یہ لا الہ الا اللہ شائس كنيزا من كنيس سيتن ستوزا فرماون حضرت مولانا انور رحمة الله حتى كنيس زا من كنيس سيتن ستوزا زان تاو من ذات پاک حضرت الله یہ شرک کی کل زبن برباد کرتن یہ شرک کی کل زبن برباد کرتن لرپار کر شرکس ملیامیٹ کر شرک پھان کر شرکس توڑ کر شرکس اگرچہ کھش گسی اگرچہ خبر کس تختی دارس کار نہیں شرکس متعلق شرک کرنے خاطر متعلق شرک کن شرک بناونے خاطر متعلق رب شریک کرنے خاطر کھش کرزی برداشت پھوش کرزی برداشت مرن کرزی برداشت دنیا ختم گسن کرزی برداشت زو دن کرزی برداشت مگر رب کائنات اس خلاف کرزن شرک کوئی صورت الشرك كل زبن برباد كرتم بحر دم نامي الله برزباتا وعد كروت ايتايان ايتايان شبتايان اتنى غلطت كن غلطت اتنی صبح زیٹ نندر پیئی یہ نندر شای گفلت شی نندر اسی شیطان حوز دیوان حتو سیام این دیئی که یک پائی شل کاسی سیام آچا بیئی جدن آچا بہر دم نام اللہ بر زبان تھا یہی حل دمپن اوراد کرتم من کانا آخر کلامه لا الہ الا اللہ دخل الجنہ اے نانیو بزرگو اچھو راز کامیابی ہن توحید چھو راز کامیابی ہن پوزیشن ہولڈر بننچ جنت اس وقت رہداری ہنس کرنچ اسے جنت شوات اسے دوزخ سے بچاؤ شوات شرک کے کل زبن برباد کرتم غرض یدی چھی وچھن دیداری اللہ کس آسن خوش کس کرن چاہت قیام از دو وشان بر زونین پات حضرت اللہ تا بد قسمت ہو نا مرادا جوانا ماجا بینا کوریا کاسا اس نے تمنا بوشان صدن زونین پات ذات پاک حضرت اللہ تل کیا شی تل تھی یاد غرض یدی چھوئی وچھن دیداری اللہ اگر چھوئی تمنا تل چھوئی تت اکوی چیز تل چھوئی اکوی زمانہ تل چھوئی اکوی چیز تل چھوئی اک طریق رسول اللہ پنن استاد کرتن رسول اللہ پنن استاد کرتن فقیر کاؤنا سنگار
چنسی تاولس من تمبک ناری وال تاولس من گارنٹی دسمز خدائن حضرت رسول خدائن تم جانم اسمان تم نار اسمان یتان توب استغفار کرن یتان وقت بدلان وقت بدلاؤ چرسی اونش پیر جوال والی اونش پیر دنیانش پیر رسول اللہ پن استاد کرتن پیر بناؤن مرشد بناؤن محمد رسول اللہ مرشد بناؤن سو اس مرشد بناؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ اس مرشد بناؤ فاروق اعظم رضی اللہ عثمان عفان رضی اللہ حیدر کرار رضی اللہ طلحہ زبیر سعد بن وقاص رضی اللہ سعد بن معاذ رضی اللہ امیر بابیہ رضی اللہ تل بناؤ صحابہ کے بارن پیر بناؤن رسول اللہ پن وستاد کرتم گرزی یتی یلی آ حضرتن ہم کرک یلی حضرتن ہم پیروی پور من یتی رسول فقدتا اللہ نبی سن نماز یس نبی سن دسکت نماز آئے سنتن دسکت سنتک دسکت دنیا بڑ سے بڑ بزرگن ہند دسکت آئے نس تم چھ سری پھیر کیا رسول رحمتن کور تمن پیٹھ آو دہ ہجری من اسلام مکمل کر عرفاتک میدان جمعہ کو دہ اونٹنی پہ سوار ساد لش صحاب بروٹ کن فرموک مے ونوا تہی یس کت ون خدائن ساروی ون اہن حظ اہن فرمو تہ واتو شیخ فرموس ربا اللہ معشود ربا یہ شہادت روزم سی گوا تھی اقرار کران تک وچان تتک کلواس ما پھیرائی کس تت ما ون کا لکیل ربا اللہ معشود سروز گوا سروز گوا سروز گوا مے واتو ساری دین صحاب فرموک اس نے یہ تن چھو سو وات لے جو دین بین وات لے جو تیر پان کریت آ حضرت تن ہنزی پیروی پو دلے گم گیت انور شاد کرتن شاد کرنو رب کائنا یاری تیاری کرن رب العالمین تی فرمو نبی کائنات علیہ السلام اس رب استفرما رب العالمین دپا رب ولا تکونو کلتی نکدت الزرع من بعد قوم نما انکاسا یتن تمن لوکن پڑ گسیو یم پن تم تمن زنانن پڑ گسیو یم ستر یندر کٹن چھ سوت کٹن پتہ بازر نیرن بجائے کن بجائے تک ٹوٹ کران ام کن ریتس دون ریتن شن ریتن کن ام ماج بینی یندر یندر بنو سہ بنو سا یہ ون چھ امس پونس انی روپی ان ام تل ام تل شاخت کر ٹوٹ کات رب چھ قران سن مثال دیوان ولا تکونو کلتی نقدت غزلها من بعد قوة انقاصا دنم تمایت رب فرماوان اتنا تمن زنانن ان پوڑ گسک یم پنن داگش مضبوطی سان تیار کرن پچ ٹکر ٹکر کرن ٹکر ٹکر کرن یہ گو اندرگلی اتنا سن نشو بانیک اس پنن ماج ٹکر ٹکر کرن اتنا سن نشو بانیک اتنا پنن سمول شاکی سے کھاش کرن یہ تم سن بجر کری ام سن ساس کری ام سن پتکان ہری ام سن وطن بیون ہری یہ چھو بڑھ گمت یہ چھو بزرگ گمت بزرگ شاسن شر سن پر یکی شر کت تے ہوئیت یکی تیز تے ہوئیت یکی چھپیر تے لوئیت یکی کھاندہ میں روب تے کریت
کلتر روب مبارک تمس جوانس مبارک تمس کوری مبارک تمس بچس مبارک تمس اس مانسون روب برداشت کری خوش گچی ماجون تختلین برداشت گچی ماجون تو مانسون تاس برداشت کری یہ تاس یہ تختلین چھئی جنت و پیمان میلان یہ رہداری میلان یہ محشرس من رہداری میلان یہ تا شرارت کھسی شرارت نہ کھسی تنا چھائی عمل تو تی نین پوٹ کین مگر آخ عمل کر تو تی تلا امس مول تلا امس ماج تھاو رزی تلا امس بجر تھاو یاد پھر تب رب کائناتن افنا کر جس خونا کر جس تل کیا کرے ساتھ واپس جواب دجس وکل رب ہم ہما کما رب یعنی صغیرا خدا یمن بیٹھ کر یت حالت من بجرس پہ یتھے پٹ رحم ات پہ یمن میں رحم تم ساتھ کر یل بہ کن لائق اوسس نہ کہیں کھن اسم رٹن ننگر اس تراون ونندر اس موج کران از بنو یہی نچو ڈاکٹر افسر بنو کھا طاقت چھیا نین طاقت قسم خدا مول چونس پاورفل انسان مول چونس افسر تی مول چونس زمیندار تی مول چون ول دکاندار لکھ تی مول چون بلو مکان تی دکان تی سو بچوک سو پرنو نخت لکھنو نخت ٹیوشن برنائی پکنو سی پتو سو سیر کن ساتی ون سٹ سٹو سی موج براندت پر کرن یہ نچو چونو واپس ونی مولو سی سٹ سٹ کرن کرزوس کرن یہ مول دبن اس نے جس ماں سم کا غم ملٹری وال ماں جز ستاف کس ماں جز ستاف تو چھنا یادی روزر جوانا اد پیمان کرزی یت یہ یون چھ دماغ خود باسن اد پیمان کرزی یت پنن واد پھٹ رایا یت پنن مول تی بزرگ مول منشاوان اگر مول اگر جنت چھ ماج قدمن تل مگر جنت سا جختل یل درواز یل ترائی درواز کس ترائی یل درواز شی جنتک مول گوڑ کرن مول مول اتن ترائی ہم سبٹیش کرن اتن امس ایکسپلائٹیشن کرک اتن امس پام دیکھ اتن امس دیکھ کرک قسم خدا جنتک درواز شی مول امس جنت شی موج دشوائی شی بہتر کنس مبارک تمس یمس نبی رحمت و فرمو صلی اللہ سمو دبک برباد گسن سو شخص نس پینس پتھر ات پینس پتھر یمس مول تو موج اس یا دیا مزا خوس پتو گس تمن خدمت کرت مغفرت پانس کرنا سارے عمل ات تباہ کر ہس کر میانو مالو میانو بزرگو پن مالس تو ماجی اگر اکہ کت رت پہ کت کر حج مبرورک ثواب میلی حجک ثواب میلی رب کائنات شونس نام یا مالس تو کرک پت مول سی قبر تک طواف کرن گنا سکھ قبر مز تلنی سہ مز متھن تہ گنا سکھ پت ماج زر پار کر موجی مگر سہ بوجنا آلو مول بوجنا آلو مکلو سہ دور مکلو یہ اس بجرس من کنو بوزن کہ ہم چلے اسیرت ربا امس کر ون مول سن دوستن کرک رضی ماج ہند دوست کرک رضی ماجی نشن ماج ٹھٹ مالس ٹھٹ ویر تم رضی بی کر مالس ماجی خطر تیوت دعا تی پن گناہ مے پن گناہ زیادہ بس پنہ گناہ واتن مالس ماج کیا کر تک پنس پانس وقت ہر ون بجر تم پیان مے کیا کرا مالس ماج پہ پن بچہ یہ کران اولڈ ایج ہومس لگاوان پوسی دیوان رپے دیوان مگر پرسن خاطر چھن تیار وعدہ قرار کرت یقین کرت یہ یقینس پہ تھو یقین محکم اللہ تعالیٰ بوجن اس کرن سون کامیابی دین دنیا کرن کامیاب وصلی اللہ علیہ سیدنا محمد والا صاحب اجمعین واخر دعوانا ان الحمدللہ بالعالمین.